ماء کي ڪير پير رکي ائين مٿان ويهي ته ماء ڪوئي پٽيندي ئي ڪانه. پر جيڪر ڀئي ماء جو چيو مڃي، ماء جي آشريواد وٺي، ماء جي سان پريم سان هلي، ان جي سيوا ڪري، ان جي آشريواد اڃا ٻيو ڪوئي ڦل ڏيندي آهي. سنتن جي سنگ ۾ ڏاڍو فائدو ملندو آهي پر ڪير ڪيترو کڻي اهو ان جي وس جي ڳالهه آهي. گهڻا چوندا آهن ته اها به ڀاڳ جي ڳالهه آهي. چي نه، ڀاڳ جي ڳالهه آهي خالي سنت ملن، پوء انهي کان وڌيڪ تون پنهنجو ڀاڳ جيترو کولي. سنتن جو سنگ ملي اها هڪڙي ڀاڳ جي ڳالهه آهي، پر اهو ملي ويو، انهي کان پوء انهي مان گهڻو فائدو کڻ، اهو وري تنهنجو ڀاڳ پاڻ ويهي کول. دڪان توکي کولي ڏنئي، کپئي انهي دڪان کي ٻڙي لڳائي، تالو لڳائي، کپئي دڪان تي پريم سان ويهي، ڌنڌي سان ويهي، ايمانداري سان ڪم ڪر.